الوقت هذا الاونلاين، هذه المحاضره اللي بدي اعطيها هلا اونلاين، فيكم تسحبوها انتم من صفحتي وكمان تعملوا لها داونلود لحالكم وتعملوا فايل لكم بالنسبه لكل شيء. فاذا لكل شابتر تسجيل في عندي الكور بي دي اف وفي عندي الاكزرسيس، يعني كل شيء لازم للطلاب رح يكون جاهز. اللي ناقصنا من جنابكم هو الدرس والانضباط والجدية، وما في عنا خيار تاني إلا أنه نكون هيك. طيب دكتور تفضلي. بدي أسألك سؤال، هذا الكور اللي هو قدامنا هلأ هذا أنت عامله ولا عن الكتاب؟ هذا الكتاب، بس الكتاب أنا عامله، أنا ودكتور تاني اسمه الدكتور إبراهيم رشيدي، وساعدنا دكتور اسمه علي جعفر، بس هذا يعني الكتاب اللي موجود بالمكتبة بالكلية راح اعطيكم اياه بي دي اف، وبنفس الوقت رح نشتغل على رح نحل اكزرسيساته. تمام؟ ماشي. طب شو بيمشي كان طبعة قديمة؟ طبعة قديمة، بس في شغلات نحن رح نبقى نزيدها بروبلمات، كل شيء هيك رح يكون على الموضة جديد، رح نبقى نعطيكم اياه. منيح هيك؟ بس دكتور تفضل. انت ما حتعطينا كور خاص فيك؟ لك يا خي هذا الكور الخاص في اللي قدامي، ما هذا الكور الخاص. قصدي ما تكتب كور انه خاص فيك عم نكتبه نحن على الدفتر انه انت تكون كاتبه قبل. رح شوف هلا هذا اللي انا عم بحكيه ما كله مكتوب. اوكي ميرسي. ماشي. طيب خلونا نفوت بالموضوع، وبرجع بذكر انه ما تفتحوا الميكرو عندكم الا وقت الضرورة. إذا في شيء سؤال ضروري أو إذا أنا سألت سؤال بدي أشوف إذا في مشاكل عندكم ولا لا بتجاوبوني، هيك منوفر على حالنا الصورة والصوت وبتبقى كمية المادة اللي عم ننزلها خفيفة، وبالتالي حتى كمان ما بتكلفنا أكثر بالمصاري. طيب بالنسبة لنا يا شباب، أول شغلة، أول بارتي مثل ما حكينا اللي هي قلنا الميكانيك، رح تكون في السينيماتيك. السينيماتيك en quelques mots c'est une partie de la physique qui étudie les mouvements des systèmes أو du système. مرات تكون عنا سيستم point matériel، مرات عنا سيستم des points matériels. Dans ce cas-là, il faut s'occuper de أو du vecteur position, du vecteur vitesse et du vecteur accélération, et bien sûr il faut introduire la notion du référentiel, c'est-à-dire le repère. Nous allons étudier dans notre partie, dans notre programme pour cette année, le repère galiléen ou bien les repères galiléens. Les repères galiléens, ce sont des repères ou bien fixes ou bien ayant un mouvement rectiligne uniforme, c'est-à-dire où la vitesse est constante. بتمنى على الجميع انه لما احكي انا اللي بحاجة يكتب ياخد نوت، ما بيمنع لانه في شغلات كتيرة بدي احكيها بالاكسبليكاسيون دي كور قد ما تكون قدامكم، فالكم مصلحة تبقوا تسجلوا. La deuxième partie, c'est la partie dynamique. C'est une partie de la physique qui étudie le mouvement, mais en faisant introduire la cause. C'est quoi la cause? C'est la force. La force ou bien la variation de quantité de mouvement qui fait produire une force. Dans cette partie, nous allons nous occuper de ce qu'on appelle trois éléments. نحن بشغلنا بالفيزيك السنة، واللي بده ياخذ نوت للي عم بحكي ياخذ نوت. أول شيء رح ناخذ السيستم اللي هو بوان ماتيريال. بوان ماتيريال موبيل دو ماس ام. سو بوان ماتيريال سيت ان كور دو فابل ديمونسيون أو دو ديمونسيون نيجليجابل. ستادير اون بو اسيمولي سو كور ان ان بوان. Donc, c'est l'étude du point matériel. Fait un des, de l'autre côté, étude d'un système des points matériels, ensemble des points matériels.
بس لأرجع فيكم للذاكرة، إذا أخدين الشوك والكوليزيون اللي هو بيكون لسيستم دي بوان ماتيريال. وفي عندي كمان الكور سوليد، اسمعوا لي هالكلمة رح تضل تتكرر عنا، c'est un corps volumineux que ce soit une sphère de grande masse et de rayon grande R qui ne sont pas négligeables ou bien un cylindre volumineux ou bien parallélépipède, cube, etc. N'importe quel corps ayant des dimensions non négligeables. Non négligeables. Faisan, fait de cette partie dynamique, il faut introduire la force, mais tout en précisant le système, que ce soit point, ensemble des points ou système de points matériels, ou bien un corps solide volumineux. في عندي ثالث بارتي اللي هي الانرجي اللي بدنا ندرس من وراها، تراي دي فورس، تراي دون فورس، اي لي لوا دو كونسيرفاسيون او دو نون كونسيرفاسيون سوا دو لانرجي ميكانيك او سوا دو لانرجي تيرميك. مثل ما حكيت سيستم ماتيريال، انتبهوا شو عم بحكي انا بهيدا هيدا الشابيت، هيدا انترودكسيون، ما في عليه بروبليمات، اللي عم بحكيهم هن كافيين. السيستم ماتيريال مثل ما حكيناه قبل شوي، ناتور دي غراندور فيزيك سي الير، سي كلكو شوز الير، بس بالغراندور فيزيك لازم انا بدي بين لشغله وحده، انه مرات في عندي شيء اسمه غراندور سكالير، جوتيليز او كور دو مون ترافاي des grandeurs scalaires, que ce soit la masse, le temps, etc. C'est-à-dire, la grandeur physique est définie par sa valeur scalaire, raqmiyan, raqm. Il faut faire attention aux unités. L'unité que nous allons, la seule unité que nous allons choisir, c'est le MKS, système international, c'est-à-dire mètre kilogramme seconde. D'autres grandeurs physiques que nous allons étudier, ces grandeurs ne sont pas définies que par leur grandeur vectorielle. Par exemple, la force. Il faut préciser pour le vecteur force le point d'application, la direction, le sens et le module. Le module tabaraïkoun en Newton. Donc, il y a des forces, il y a des champs électriques, il y a des champs magnétiques, il y a plusieurs grandeurs, il y a des quantités de mouvement, etc. Ce sont des grandeurs physiques qui sont définies par la nature vectorielle et rien d'autre. Mais comme il y a des systèmes internationaux, il y a des systèmes, le MKS, le mètre kilogramme seconde. How do you call it? كل هودي لير، هودي مش مطلوبين. اللي حكيته أنا بدي التزم فيه ولأنه رح نحتاجه لبعدين. طب هنا هلا حكينا بالكونتيتي سكالير بالكونتيتي فيكتوريال، ورح نوصل لشغلة هون بدي أحكي مع الجميع. هل أنتم عم تسمعوني قبل ما كفي ولا لا؟ جاوبوني. شو اللي مش ماشي؟ طيب ماشي، هذه بكون كونيكسيون ماشي. استاذ اذا بس بتحكي شوي ابطا لنلاحق ناخد نوت. طيب يلا ماشي، بس انتبهوا شو بدي اقول هون، انتبهوا شو بدي اقول طالما كلكم عم تسمعوني. اتمنى من الجميع، بما انه بعد ما فتنا بالبروجرام، ليكو في عندي هلا بالباج اللي قدامي مكتوب كلكو بروبريتي دي فيكتور. هودي البروبريتي دي فيكتور اللي قدامكم اللي هن لهم علاقه بالفيكتور بالبروجيكسيون له بالموديل بالصم بالفيكتور اورتوغونال، فيكتور كولينير، والفيكتور ما بعرف شو والاوبوزي والايكيبولان اتسترا. هودي الير، بدنا نراجعهم كلهم.
كمان عندي كيف بعمل صم للفيكتور، في عندي صم